السلام علیکم تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج میں خان آباد وچ موجود ہاں، خان آباد نے ہوٹل وچ۔ اک واری فر سیاسی گہما گہمی شروع ہے۔ تکنے آں کیا کیا بنسی، اللہ کرے جس مشن واسطے نکلے ن، او کامیاب ہوئی جائے۔ وزیر اعظم آزاد کشمیر انوار الحق اج آئی رہے ن اسلام گڑھ وچ افتتاح کرنے واسطے، عمل کرنے نا اج کوئی اتھے جلسہ وغیرہ ہے، تے اس نی ویڈیو بناساں۔ تے اس وقت خان آباد نے جڑے کینڈیڈیٹ ن چوہدری اسرار خالق صاحب، انہاں نال ہی سلام دعا۔ اساں کی کہو، السلام علیکم سر۔ وعلیکم السلام سر، ٹھیک ہے؟ کیا حال ہے، خیریت سر؟ اللہ کا شکر، ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ سر، اج اسلام گڑھ نے مقام پر جلسہ ہے، وزیر اعظم صاحب آئی رہے نے، رٹھیا ریام پل نے حوالے نال افتتاح ہے اج، انشاءاللہ تعالیٰ اس نا کم بہت جلد شروع ہوئی جاسی۔ قاسم مجید صاحب نی میزبانی چ جلسہ ہوئی رہیا ساڑے حلقے نا۔ ٹھیک۔ تے انشاءاللہ بھرپور عوام نکلسی اور انشاءاللہ تعالیٰ کامیاب بھی ہوسی۔ وہ چانس بھی ہے، اللہ تعالیٰ کرم کرے، شاید ہسپتال نے حوالے نال بھی اج نوٹیفکیشن رکھے۔ یہ ساڑے حلقے واسطے بڑا اعزاز ہے، قاسم مجید واسطے بڑا اعزاز ہے کہ چوہدری مجید صاحب ایک پل سٹارٹ کیتا سی، تے انہاں نے بیٹے آ کے اس کی اختتام پذیر کرسن انشاءاللہ، اور انہاں نے دورے پر اختتام پذیر کرسن۔ کیا سمجھنے ہو جڑا اے سکھرا ہے، سکھرے میں لگی ہے جڑا کم و بیش 10 سال ہوئی گئے۔ ہاں، 10، 15 سال ہوئی گئے۔ 10، 15 سال ہوئی گئے۔ کیا سمجھنے ہو جڑی اج نی میٹنگ ہوسی یا اج نا جلسہ سی، اس نے چ پایہ تکمیل تک پہنچنا ہے؟ پایہ تکمیل تک پہنچی سر، یہ ورک آرڈر ہوئی گیا، اس پل نے حوالے نال ٹھیکہ کمپلیٹ ہوئی گیا۔ جسٹ انہاں ہن کم سٹارٹ کرنا۔ وزیر اعظم صاحب اس وجہ تو آئی رہے سنگ بنیاد رکھن لے، اور انشاءاللہ تعالیٰ یہ 1.5 سال نے اندر اندر کمپلیٹ ہوسی۔ ٹھیک ہے، تو اج نی ریلی ہے جڑی، وہ تساں اس خصوصی پنڈ خرد نے حوالے نال ہے۔ اج پنڈ خرد نی عوام انشاءاللہ تعالیٰ پرزور قائد نال ہے، اور انشاءاللہ تعالیٰ قائد نے حکم پر اج اساں سارے ریلی نی شکل وچ اسلام گڑھ نے مقام پر پہنچساں انشاءاللہ۔ بہت شکریہ جی۔ اے سن ساڑے نال پی پی نے کینڈیڈیٹ جناب چوہدری اسرار خالق صاحب، جنہاں اساں کی بریفنگ دتی ہے اس حوالے نال وی پل نی تعمیر ہے جڑی، او انشاءاللہ شروع ہوئی جاسی اج نے جلسے تو بعد۔ تے اج نی جلسے وچ ڈیٹ وغیرہ دیسن، بقایا اساں وی ویو بنائی تے دسیاں ساڑے ویڈیو نے اندر ہی۔ ہاں جی مرشد، کیا حال ہے؟ کہنے سب تعریفاں ماڑے اللہ تعالیٰ رسول نے، درود پڑھو تے اللہ موجاں کرانا۔ ماشاءاللہ۔ یہ پل بنوانے واسطے ہیں جی؟ سر، میں بایا نا، مرشداں آلے آنا، درود پڑھنے تے سارے معاملات ہونے۔ کیا سمجھنے ہو بھئی، اگے پچھے بھی جڑا نا کافی جلسے ہوئے ہیں، تقریراں ہوئیاں نا، تے ہن کہہ رد عمل ہوسی، پل بنسی یا؟ سر، ہونا وہ ہے جو منظور خدا، تے بہتری ہوئی رہی ہے الحمدللہ۔ چلو۔ تے کچھ لوگ ایسے ہیں جنہاں نی ٹینشن ہے کہ اساں اچھے کم کراں تے مطلب ہے اے علاقے چ خوشحالی ہوئے مرشداں آلیو۔ ٹھیک، تے کیا سمجھنے اج نی تقریر یا اج نے جڑے وزیر اعظم انوار الحق جڑے آئی رہے ہیں، جی، جی۔ وہ اس پل کی زیر تعمیر کراسن؟ امید ہے، اس مارے امید پر دنیا قائم ہے، اساں بھی امید پر انشاءاللہ بہتر ہے۔ ٹھیک۔ موجود ہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت ہے؟ اللہ پاک نا۔ اج نا جڑا جلسہ ہی رہیا، اس تو پہلے بھی کافی جلسے ہوئی چکے ہیں، میٹنگاں ہوئیاں نا۔ تے کیا سمجھنے ہو بھئی، پل بنسی یا؟ سر، ہن ایشو کوئی نہیں، ہن پل بنسی انشاءاللہ۔ اج دوبارہ کم شروع ہونے، سنگ بنیاد رکھیا جاسی۔ ٹھیک، پل نی تعمیر ہے جڑی۔ انشاءاللہ جی، اللہ خیر کرے۔ ٹھیک ہوئی گیا جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں جی بابا جی۔ بابا جی کمے چ بزی ن، آنے نا میں ٹانڈے کٹھے کرنا جی۔ ہوم میڈ۔ اے ہن اساں، اے چکسواری روڈ ہے جی، اے کالونی چوک ہے، اے سامنے اے کوٹلی روڈ، اے میرپور روڈ ہے جی۔ تے عوام جائی رہی ہے جی، اگے کالج وچ جلسہ ہے، تے رٹھوعہ ہریام پل ہے پار، زیر تعمیر ہوسی۔ اے ہے جی پل نا نقشہ، برج نا۔ ٹریفک کی جیہڑا نا او کری رہے کنٹرول۔ جملہ عہدیداران اپنے قافلہ کے ہمراہ پنڈال میں پہنچے، آپ کو بھی ویلکم کہتے ہیں۔ اور ہمارے میں تشریف لانے والے تمام کارکنوں سے گزارش ہے کہ یہ جو اسٹیج کے پیچھے کھڑے لوگ ہیں یا یہ سامنے کھڑے ہیں، پیچھے نشستوں پہ تشریف لے چلیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان؟ سيدنا ومولانا محمد وبارك وسلم. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا، صدقہ لینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی قابل احترام وزیر اعظم آزاد حکومت ریاست جموں و کشمیر جناب چوہدری انوار الحق صاحب، صدر تقریب میرے والد محترم سابق وزیر اعظم آزاد کشمیر جناب چوہدری عبدالمجید صاحب، وزیر برقیات جناب چوہدری ارشد حسین صاحب کو، یاسر سلطان صاحب آپ کو، چوہدری اظہر صادق صاحب آپ کو خوش قسمت سمجھتا ہوں کہ 2016 کے اندر جب ہماری حکومت گئی، اس کے بعد اس برج پر ایک پتھر نہ لگ سکا۔ آج اللہ پاک نے کرم کیا ہے، وزیر اعظم انوار الحق کو کریڈٹ جاتا ہے کہ آج ہم دوبارہ اسی مقام پر کھڑے ہو کے آغاز نو کی دعا کر کے آئے۔ جناب وزیر اعظم آزاد کشمیر، میں آپ کا اپنی طرف سے، اہلیان حلقہ 2 اسلام گڑھ کی طرف سے، ضلع میرپور کی طرف سے، ڈڈیال کے لوگوں کی طرف سے، میرپور شہر کے لوگوں کی طرف سے، کھڑی کے لوگوں کی طرف سے، ڈویژن میرپور کے لوگوں کی طرف سے ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں۔ برادران محترم، 20 اپریل 2023 کو چوہدری انوار الحق وزیر اعظم آزاد کشمیر منتخب ہوئے۔ پاکستان پیپلز پارٹی اس کی ایک اتحادی جماعت ہے۔ کچھ عرصے بعد میں، اظہر صادق صاحب، یاسر سلطان صاحب وزیر اعظم صاحب کے پاس بیٹھے ہوئے تھے۔ وزیر اعظم صاحب نے جہاں پر آزاد کشمیر کے دیگر مسائل اور کون سے پروجیکٹس کرنے، اس پر بات کی، وہاں پر ہم لوگوں نے بات کی، جناب وزیر اعظم، آپ کا تعلق اسی ڈویژن سے ہے۔ پہلے یہ ایک ضلع ہوا کرتا تھا، میرپور اور بھمبر۔ ہماری ایک ریکویسٹ ہے، اور کوئی کام ہو یا نہ ہو، رٹھوعہ ہریام برج مکمل کروا کے دیں ہمیں۔ میں وزیر اعظم کا شکریہ ادا کرتا ہوں۔ وزیر اعظم صاحب نے کہا کہ انشاءاللہ تعالیٰ ہم مل کر رٹھوعہ ہریام برج کو مکمل کریں گے۔ جناب وزیر اعظم، اسی جلسہ کے اندر، گراؤنڈ کے اندر، آج سے 1.5-2 سال قبل رات کی تاریکی میں وزیر اعظم کو لایا گیا تھا۔ لایا گیا تھا یا نہیں لایا گیا تھا؟ ہاتھ کھڑے کر کے بتاؤ۔ میں دن کے اجالے میں وزیر اعظم کو لے کر آیا ہوں۔ اور میں اس طرح نہیں، میں اور یاسر سلطان اور اظہر صادق اور چوہدری ارشد اس طرح نہیں لے کر آئے کہ یہاں پر اعلان کریں گے، ہم اس طرح لے کر آئے کہ اس نے کام شروع کروایا آج۔ یہ کوئی آپ پر احسان نہیں ہے، آپ سب کی کوشش ہے۔ جو ڈائسپورا کے اندر لوگ بیٹھے ہوئے ہیں، جو ایکشن کمیٹیاں تھیں، تمام سیاسی کارکنوں کی کوشش ہے، میڈیا کے دوستوں کی کوشش ہے، انجمن تاجراں کی کوشش ہے کہ آج اللہ کے فضل و کرم سے جو معاہدہ نامے کا پروجیکٹ ہے وہ شروع ہونے جا رہا ہے۔ اور اس سے میرپور کے اندر، بلکہ ڈویژن میرپور کے اندر ایک بہتری آئے گی، معاشی بہتری آئے گی انشاءاللہ تعالیٰ۔ آپ کا سفر کم ہوگا، آپ کا آنا جانا بہتر ہوگا۔